بسم اللہ الرحمن الرحیم تاسو ټول ته پتا یو هفته کیږي راغلی ما بالکل دا شی یو تاسو اوس خبر نه تانه نه یا دوه درې روز کې دی شي تاسو تانه کتلی بنی څومره دی یو هفته کې څومره آیسمار او خاص کر دا غلې مونی ولو ورشه اولاد وګوره ټاکته لاس پر لاس مانی ولی دی پرون د تماچی سرا ہر شے سرا کم دا خزا خبر ہے عام کے گرفتار دی گروپ کے تاسو ہو کر تو تاسو دا میں نمخ کے یو ما خیل لوڈر آفیس ابنا تر دلتا چٹا غستے ہو چترا ڈاک کے غستے ہو چرتا غستے ہو دی یو ہفتے کیا ما برآمد کو ٹوڑ غلی میں ہونی ماشاءاللہ برآمد سکتا ہے دویم خبر ادا دے کم تاس وی مونگ علاقے کا آئیس خرس ہے دمرا کسان نہیں دی اس پا گو کس آ ٹول گیر دے اولاد کے پراتی دی ورش یو گو رہے ما تو یو ہوا ہے کہ یار نے گرفتار دی یو ہفتے کہ ورش دنہ نو گو رہا کہ سمرا کسان گرفتار دی سو کسان پراتی دی ڈکیٹ گروپ مہونی ہو لے یو ہفتے دی تاسو تم آگا شے بر آمد کو تماچے والا دیو لے تماچے آما ٹول رونی ہو لو ٹول تاسو کلیوال خلائے اوز شو کوم دے نا سبا بتا منڈے وائے پیر ادا بڑیر شریف راڑے ہو او با گو رہے انشاءاللہ یو افتا پاس سبا نن ہو گو رہے سبا سبا ہو گو رہے کی دیشی سوشل میڈیا کے تاسو کتنے بھی یا راگلے یا نی راگلے بیا با کوم دا سے کی گی نا تاسو مکسرا امداد ہونا کے تاسو مکسرا دا تاون ہونا کے دینا بغیر نکی گی تاون بسی تاون بادائی کتا سنوں پہ نشاندہی ہو کے ہاں حاجی صاحب ناستے نشاندہی ہو کے دا ما خلے دری گھنٹے کے میں کار کڑی گئے حاجی صاحب شپیش پہ دری بجے میں خلق وہ نہیں ہوڑو او سم حوالات کی بھی تبا بچلان کو ما سمرہ نازمین ناستی یا مشران ناستی کشران ناستی چا ٹیلی فون ہو کو ہر چا ٹیلی فون اچھتا ہوں پی جن میں یا نا یارا فلان خبرے کو ما 24 گھنٹے میں فون آنا بھی اچھتا ہوں دا بھی یاد ساتے کہ دیشی ماں دا خلق کئی و چا ہوئے لوگا یار دا کار دے یا دا سے خبرہ دے ا خبرہ نئے شوئے بیما تو سو ہوئی پاسی ہوئی یار دا سے شو سکتا دا کار ما پر انوئے لیو نن نئے شوئے مہربانی ہو کے تاسو نشان دے ہو کے تاسو تو دشمانی نو جوڑا ما پخبل اشتا کرنا ما ذر اختیار پخبل کوم کرنا اس کو یار جنگ حالات ہم نے مخی اپنے جنگ حالات کے جنگ دے لیے یار اس ہوئے لیے یار ایک اگر جنگ دا منگلی واقع کے یار ایدو کرنا یار یار راشی بانا سر بھائیو سے اس کو خبری میں نشتا سمرا دی ما تو یو وای کہ یار دا شے دی او یان انشاءاللہ یو بل سارا تاون کو ہر چا سارا ما نمبر شتا چا تا سے تکلیفی مظلومی ما تا بالکل کالو کی کار دے نکی گے بیا راشی گلا دیو ٹھیک ٹھیک او سلام